Baarakallaahu fiikum. Mee tafsiira kalee qaraanirraa waan maalii dubbataa tafsiirri kalee namni yaadachiisu jira? Waa'ee jara lameenii dubbataa ture warra uruu qaba. Jarri lameen kun eenyuun fa'a? Isa tokko kan yeroo lama isaa taate, inni tokko kan waan qabne. Eeshi, maal jedhame? Na jalaa baddii hin yaaduu jedhee ofirratti deebisee tola rabbiidha. Waan irraa fahamnu qofa naa himaa. Yeroo an akkatti isin gaafadhu maal faa irraa fahamtanii, waan gartanii aayaa irraa fudhannu qofa naa himtan, nassii qur'aanaa odoo hin taane. Ayata awwala irratti hoggaa wanti jedhu qaala maa azunnu anna haadhihi an tabiida haadhihi abada. Abada hogga jedhu haadhihi min farati ghayzihi wa tuuli amalihi. Akkuma san ammallee wamaa azunnu sa'ata hogga jedhu haadha inkaarun lahu lilba'si wannushuur. Ahsant, baarakallahu fiik. Ammallee gad nu dhufee khayran minha munqalaba hogga jedhu maal arganna jennaan, lammaa kaana ganiyyan fi dunyaa hasiba annahu ganiyyan fil aakhira. Anahu ganiyyun akkuma san ganiyyun fil aakhira. Akkuma san ammallee rabbiin addunyaa gubbarratti kaafe nama inna allaha yu'ti dunyaa liman yuhibbu wa liman laa yuhibbu jechuullee hin dagate. Beekuu irraa arganna. Hin dagate. Ahsant, baarakallahu fiik, maashaa allah, tabaarakallah. Kabiraa. Akkuma Aha, faddal faddal, akmili akmili akmili. Akkuma san ammallee hoggaa summa min nutfatin summa sawwaaka rajulaa wagga jedhuuni inni rabbiin jalqaba dhabamarraa isa uume, alqaadiru ala libtidaa'i qaadirun ala i'aada jechuu kanallee hin beeku. Akkuma san ammallee walaa ushrika birabbii ahadaa wagga jedhuun asitti inni mushrika ta'uu ishaaraa itti godhaa jira inni mu'minaa sun jecha. أحسنت، بارك الله، ما شاء الله تبارك الله، ما شاء الله تبارك الله. قولوا ما شاء الله. هايا، أيوة، تولي كبيرة. Fayyaama ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله jedhu kana namni waan isatti tole tokko qabeenya isarraa ما شاء الله jedhee dandeettii karaa rabbiitti dabarsuudha argan. أيوة، أحسنت، جزاك الله خيرا، بارك الله فيك. بارك الله فيكم جميعا. إذن wantoota babbareedaa akkanaa kana irraa hubanna jechaadha. Darsii teennataa kalee qaraane irraa darsii irraa irratti ammoo maal hubannaa waliin laalla. Darsiin har'aa meeqarraa haga meeqaati? Aayata jamaa 46rraa 46 haga haga 53. Haga 53. 53. Tol. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب Recording in العالمين. progress. الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، نسأل الله سبحانه وتعالى أن يمن علينا بالعلم النافع والعمل الصالح، ونسأله سبحانه وتعالى أن يرزقنا الإخلاص في القول والعمل. اللهم يا فتاح افتح علينا فتوح العارفين، اللهم فقهنا في الدين، اللهم آمين. قال الله سبحانه عز وجل، ربين كين قدته الآن مال جدا. المال والبنون زينة الحياة الدنيا. المال هروفي والبنون إجولين هروفي إجولين زينة الحياة الدنيا وان اتين أفرادني متي مداغما يوكا ببريدنما jiruu duniyaatii jedha. Bareedina jiruu duniyaa ka Rabbiin ol aane akkuma isaan ittiin babbareedaniif isaanii kenne malee waan ittiin uf dhaadanii miti. هذه الآية رد على رؤساء الكفار الذين يفتخرون بالمال والغنى والأبناء والرهرودان إجولين معلقان والربون. أسرت ربين الآن مال اتهما جرري برا ونسن أفين رادن كوني وانما ما يتزين به في الدنيا وانما الدنيا اتهم ببريتي فتملي لا مما ينتفع بالآخرة وأن آخرات نما فيدمو بتي نما آخرة فأك إساتل تتي اتفيدم مليا. إنما أموالكم وأولادكم فتنة أكما جري. والباقيات الصالحات حفتوا دلغا غغاري تاتتو أي الأعمال الصالحة التي تبقى دلغا غغاري حفتو تاتتو تا مسلمتون فقراء والرئيس تفتن كن حجة سنتو طاعة الرسول طاعة ربي خير عند ربك قال ربي كبرتي ثوابا قم من داتي في وخير أملا قم أبدي الركاهني نفيد جدني هجتشو تليا وور الدنيا أبدتي ور أجولي أبدتي تاؤرة وان باقيات نما حفتو سنتو جالا باقيات الصالحات انتم مال إني جدني قرة علماءني هي قول سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. إثيتنا جدًا إثيتنا تجي الباقيات الصالحات يوكان سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله هن الباقيات الصالحات. إثيتنا تيو الباقيات الصالحات تناتو هفا تناتو رمني تناتو من دا قدان ما قبا كان مالي هروم بخوخاني جولي نفرادني وشاقاني مسكينة تفتني جتشون ما في فائدة ما في فائدة. نسأل الله السلامة. ويوم نسير الجبال ويوم نسير الجبال مي أمتك نتهمي قيا أوف نغاركنا نسير الجبال جل ربين كينا نسير الجبال. تسيير الجبال أيها الأحبة الكرام أسرع أوفونا قيا نتغاركنا أسرع أوفنو وترى الأرض دكيتنا نأرجتا يا نما عقلي قبو وترى نأجرت الأرض دكيتنا يوكم غاف قال أسرع أبم سيفني. وتسيير الجبال إزالتها Min amaakiniha bakka isiitti oofu. Akkuma gartanii duumessi dabru kanatti yamurru marra sahaab. وترى الجبال تحسبها جامدة وهي تمر مر السحاب. مرا كمر السحاب أكا دومس الدبرت كدبرت غارة أسيب بل ربي. وترى الأرض دجيتنا نقرت بارزة بأيت ألباتو وان اتنقاد سيفة هنجر جارمين إرنجر وان إرجر دوقا غارة مال إراديم. وحشرناهم ولت إسان قبل مؤمنا في كافرا لموقفة أوفودا فلم نغادر هندفن منهم إسان الرا أحدا تكونما دجين أول دربتي وفرا غراكيسا. وأخرجت الأرض أثقالها دجين الآن أثقال أسي أول بافتي وفرا أفكيسا غرتاني رماية إسي كيسبت قد قورا دعاء البافتي فلم نغادر منهم أحدا تكون ما تليف نجد ربين كينا سبحانه عز وجل. أكتبتي قرد الريك قياماتي أوفنا. وحشرناهم فلم نغادر منهم أحدا أي وجعلناهم ور أماتي في ور بودا لي ولك أبني جمعناهم ولت إسان قبني هند إسانيتو فلم نترك منهم أحدا لا صغيرا ولا كبيرا كيك أقول دالي. وعرضوا نفدما على ربك ربي كيت الرفدما يا أشرف الخلق. عرضوا كن أيها الأحبة الكرام akka mootummaan taa'ee waraanni isaa waytaa harakaata argisiisu irra fidan irra dabraa mitiire akkasitti irra fidan. Laakiin fiddaan rabbi irra isaan fidaman kuni akka rabbiin murtii jidduu isaaniitti godhuufi malee akka isaan baratuufi miti. Mootota isiin haa nama bartuuf irra dhufanii miti. لا ربين كينا سبحانه وتعالى فردي ويا سنقودا فردي في الرفن. وعرضوا على ربك صفا حالة تري قالوا تيانين تري قالني الرفن جتشا ترين كوني ور جنة اللي تري قالا تري ور جنة إبا في دقدما سنكيسا سديتمني أمة نبي محمد. نسأل الله أن يجعلنا منهم. ربنا الآن ورسن الرانها قلو. الله أكبر. لقد جئتمونا كما خلقناكم أول مرة. هذا تقريع للمنكرين للمعاد. ور ديبين هنجرو جدي إنكارو تيتو كيس جرا وتوبيخ لهم على رؤوس الأشهاد. أمة أجت بهيسان قبارتي إسان سلبسو كيس جرا. لقد جئتمونا كنو رفتني ميرينوتي كما خلقناكم أكما إسن أومنتي أول مرة يروج القبا. Akkuma yeroo jalqabaa isin uumnee jenne sanitti nutti dhuftanii mitiiree kunoo yaa warra ka'iinsin jiru jedheetiniin boonaa bahewoo jedhaan. Argitee dubbii amma? Subhaanallah. Idan rabbii keennarra dhufuu namni tokkolleen irraan hafu jecha. Rabbiin guyyaa san warra nagayaan isarra dhufee إكرام كبجاء إساء أرقت ربنا هاتاسس. وعرضوا على ربك صفا لقد جئتمونا كما خلقناكم أول مرة. أكمت أول مرة تنجنانين حفاة عراة غرلا لا مال لكم. ولا ولد. أرجته قل لا كتانا اتدچئنا مرا هورون قبو ijoolleen qabu qullaa gadi bu'aa miree namni haadha keessaa gaafa dhalabsanuyyuu akkana. بل زعمتم أن لن نجعل لكم موعدا. بل زعمتم برجرنا إسين نجتني زعمين كيبت وان كلاهن جرن. زعمتم إسن نجتن أن لن نجعل لكم إسنين قونو موعدا بيلما اتقركين ندجاتا هنجروا بيلمني وهيتو وجتني أكدت يادا. بل زعمتم إضرابا من يكنا دبين أكسيمي إسن دنياتي أكنا جتني يا ورا بعثي في نشور جرو جدي واكتو أن لن نجعل لكم موعدا قيا غركين تديبتن كبعثي في نشورا إثنين قونو جتني تنين كجزاء دلقا كيسنرت إثنين قلتنو هنجرو جتني يادني متي جراني زعمي كيسنتي هايا قيان قهي أما هم هي معلومة جتشو هدري جتشا أي ما ظنكم هذا واقع بكم إذن أرقمي جرا معلومة تاتري يجرني. ووضع الكتاب دلقان إساني هجيوان هجتني بري فمان إساني هنكايما وان قدو دلقاني تقو دلقاني وان إسان هجتني بري فما. ووضع الكتاب كتابني إساني نكاهم. ووضع الكتاب جتشون كني أيها الأحبة الكرام ما جتشو نمني هندنو مؤمنته كافرته كتاب خطأ إساقبه. كتابني إساقني guyyaa qiyaamaa isa wajjiin dhihaata. ووضع jedhe caxfiidha curiduu irratti caxfii goota. المراد بالكتاب هنا صحائف الأعمال وان دلقان إساني كيست برويته. الكتاب جدي تعريف قولي جنسي ده. وضعان كني إما في دنيتما كاين جتشا حرك نما مرا كتاب إسا في دني حرك إسا كاين نمني ربي سميل كيس يأخذ كتابه بيمينه نمني ربي سهوم كيس يأخذ كتابه بشماله. ووضع الكتاب حرك إسا كاين. وإما ووضع الكتاب كتاب نكايما إيس ميزان كيس كايما يوكاني. ووضع الكتاب جتشون معنى نساء واني براهم مرتوني ملئفما جتشا شري خيري واني ندلك. فترى نأرقي تأتي يا أشرف الخلق المجرمين والردلي دلك. مجرم جتشون من كثرت أفعاله أو من كثرت معاصيه. نما معصيان إساء هدمات بدين إساء خيري إساء شالتين ما جرن مجرم جرن جتشا مجرم جتشون أكثي برا نما همتون شالت مجرم جرني. ووضع فترى المجرمين نقرت مشفقين مما فيه صداتو هالتين وان كتابك أنا كيس سجرو ما صداتت. من يخبرني أين الناهمة لماذا هم خائفين؟ أه؟ Maal Waan jettan? jarri dalagan waan saaxiluuf sodaatanii achi bira jarii dalagaa turan. Aywaa. Badii Dhaga'ama. Badii isaan hojjetan santuuyyuu dirreetti ol bahee fadihaa tayan alaa ru'uusil ashhaad irratti. Akkasii mire wakadhaalika lammataa cadaabun aliimiin cadaabun aliimtuuyyuu isaan eeggataa mire rabbi nu haa baasu. Kanaaf hum khaa'ifiina أو هم خائفون وجلون مشفقون صداتا مما في وان كتابة كيف يجب. ويقولون نجدا يا ويلتنا يا بديتهن ما لهذا الكتاب ما لما كتاب نمان كن بريفما ما أكنا كن مال يا ويلتنا. هنا يدعون على أنفسهم بالويل بديء في التكالة ويلين في التكالة مالف هلاك كيس سينانكا يا ويلتنا يا بديتنا نداء يكون نداء جماعة أليس هذا نداء؟ نعم بلى بلى إيه بلى الجواب. نعم. Eega nidaa taate maal tahi jecha ree yaa badii maal tahi jecha qaraanee jirraaf dura. Natti dafii jechaan jettu yaa qaba qaalichi. Natti dafii jechuudha. Ee akkas jechuudha. Yaa waylatana yaa badii teena nutti dafi jecha. ما لهذا الكتاب معلومة كتاب مانكم بر ما نكنا لا يغادر صغيرة كبيرا دبرت قولي ولا كبيرة قدولي إلا أحصاها يو إسيتنا ولك أبي كاهمالي ضبطي أكنا جدن جدا أما كوني سالقنا في أرغانيتي بر لما رأوا ويتا غرتي سلبنا في أرغانيتين جدًا ووجدوا ما عملوا حاضرا وأنجة خيري في شر الله ويتا أرغن سلبنا إساني وامة سلبنا ونتدا في جرن يا ويلتنا يا سلبنا كينا نتدا في جرن ولا يظلم ربك أحدا رب نمتك كل كائنا من كان هميل أعمال مئساتي مرتي اتقول بل ووجدوا جد إبر ووجدوا سنة جد إبر ووجدوا ما عملوا حاضرا وان دلقا خيرا وشرا نأرقا جنة ووجدوا جمعان كني ووجدوا ما عملوا حاضرا وان دلقا تشريتي في تخير الله حاضرته أرقا ولا يظلم ربك أحدا ربين كي ونما تقول يميلو جرمي لما تملي من قد أوجدت akka zaahira nu laalluutti rabbiin ol aane oduma hojjateeyyuu waan zulmii fi miti maa li'annahu laa yus'alu ammaa yaf'alu wahum yus'aluuna walaa yadlimu rabbuka ahadan hin ir'isu rabbiin laa yucaaqibu ahadan min cibaadihi bigayri damb فاعل طاعة هجة لا ينقص من أجره بل رب سبحانه وتعالى بل يغفر ويرحم رحمة قد إرنا ما دبر ولكن يعذب من يشاء بقدرته وحكمته وعدله ويملأ النار من الكفار وأصحاب المعاصي ثم ينجي أصحاب المعاصي. ويخلد فيها الكافرين. معصية نما دلقي كيسا يا سابودا كفار قبط التابة. مالي إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها ويؤتي من لدنه أجرا عظيما. عجائب. هيه وإذ قلنا للملائكة أما ربي الآن ما يجد. يقول تعالى ذكره بني آدم كان دميسون أفجتشا إبليس عداوة جبدو إذن الراقبة أبا كيسان اللي عدوما جبدو الراقبة كان درا يا ور إبليس إنجل ديمتنيو إبليسي خالق إسا مولى إسا ديديتن إنجله ربي أول إسن جلقبي لطفي إساتين إسن أومي كان ديفتني إيقاتنا إبليس إسني في اللي عدوي دا ربي إسا أومي في اللي عدوي دا أجل نتهم راب. وإذ قلنا للملائكة وإذا ملائكة أنجن ملائكة مرمان اسجدوا لآدم سجود قد آدم يفجدين. سجود نكوني سجود تشريف وتكريم وتعظيم. سجود تشريف وتكريم وتعظيم ملئ صلاة صلاة في الجامد. فهمتم يا شباب؟ فسجدوا أجج ربي فرتني سجود الملائكان إلا إبليس. إبليس ملئ. إبليس كوني لماذا سمي بإبليس؟ عزازيل مكان سادرا. أما مالت يا جماعة؟ أه؟ لأنه أبلس من رحمة الله. لأنه أبلس من رحمة الله إنما تريد من الجنة. أبلس بمعنى قطع غرتني رحمة الراء قلط من رحمة الله. رحمة ربي الراء قرامرتي خلاص ما يوناش ربي رحمة الله نقول يدي. أبلس يوكاني متى جبات تمرد. كان من الجن إني ذري نساء جني إني ديني فلم يسجد وكان يعني ملائكة والجن تهي ويتسن سجود دي ثم متى قشعي دابي دابته ونني دي كان من الجن إلا ما جرى رب. وان إلا إبليس ما استثناء قد جنان لأنه كان من الجن. وأن سجود قلود ديفي كان من الجن ففسق عن أمر ربه. ففسق أي خرج. جملة تعليلة كثير تتنلي رحمة ربي إرى أجج ربي إرى ديدي فسق أجج بمعنى خرج طاع ربي ديدي فسق إساسني جني تهون إساسني فسق إسات في الدي ديدي جتشا. أفتتخذونه سلا جرنا إسن تاسفتني إرقوان كنمر أقرتني مال سجود ديدو طاعة ربي رابه كنمر إيغا أقرتني أفتتخذونه سلا إسن تاسفتني وذريته هرتي إسالي همزان أفتتخذونه تني للإنكار والتعجب أو التعجيب. أولياء تاتفتني من دوني نان ملت طاعك يا كيسات جيرتني وهم لكم عدو حال إسان إسنيف عدوي تهني. Waan ajaa'ibaa irraa zurriyyaan Ibliis horteen Ibliis ijoolleen isaa ijoollee qabaa mire Ibliis ijoollee qabaa bara ijoolleen isaa laaqisii walhaan xahaaraa fi salaata keessa kanarratti si eeggatan. Murraanoo murra abbaa murraa jedhanii kuniyaan isaa yennoo Ibliis hin jamaa. Abbaa murraa. Murraan guddichaa murraan kan inni gartee ittiin kuniyaa godhamee murraa fi tokko ammoo magaalaatti wakkalaman. Achi keessatti sahaba kijiba wannee dharaan meeshaa ofii faarsuu waan akkanaa nama waswaasan. Tokko ammoo batri ka jedhamu waan fokkata musiibaa yoo si galte uf boccorii boqoo uftumii iyyii maalii jedhii gangaladhuu dubartii fa'a kan itti ajaju isa. Sii galee ballicha jiraan mallee acwar ka jedhamu. Ballichi kuni zinaatti si kaasa. Acwar. Ballichi zinaa namicha gartee bokoysee eegee isaa kana afuufee namitti illee afuufee adaa isaan isattu isin bobbokoysee olii gad isin oofaa yaa warra badii dalaytan. Ka biraa ammoo ka oduu kijibaa qofa olii gadi dhahutu jira maxruus ka jedhamu. Oduu kijibaa bakka kanaa fuute eega kijibu. Eessaa baate oduun tun odoo jedhanii qoratanii hundeen argan adaa maxruustu itti xarhii godhe. Tokko ammoo daasim ka jedhamu yoo ati mana galte sima wajjiin ol seenaa yoo ati odoo basmalaan jedhii waa nyaatte sima wajjiin nyaataa yoo ati jaartii tee wajjiin mannoo jettellee sima waliin jedha jaartii tee. A'uudhu billah. Ijoolle. Argitanii badii ni dalagu. Ima badaa kun abboo kana kun bada. Kunoo kunillee badamaa bara. Kun jaartii waan jaartii nu dubbannaan kan irra badaa jettanii. Bada dargaggoota waan isin jettu laal. Haaya. ذريات إساء أكنا أفتتخذون وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا ظالم توتا وافقته ججيرا إسان ججيرة سن عبادات يديسني تشيطانا تهولة ما أشهدتهم جلكنا أن رقاهم قونهم فيني خلق السماوات والأرض ويتسامي في دتشي أومسان نبرا جرا ولا خلق أنفسهم ويتلبوا إساني أن أم اللي نولين جرا رجاء إسان قوني مي غرمين تاتبت وليوتا وما كنت أنتان متخذ المضلين ورنا مجلسك تاتبا وعضدا إري ورنا غرغار ويوم يقول اذكر دبدو يا أشرف الخلق ياجر نادوا شركاءكم نادوا شركائي ورا واهلكي جتنين زعمي كيسني يادن سن يامتا الذين زعمتم كدنيات نغرغارا جتني يادن سن يامتا فدعوهم نيامة دريك ياما سنت نرقبا جدنيني فلم يستجيبوا لهم إسانيهن أواتا تإسانيتي فرقوت تجرا وجعلنا تاسفن بينهم جدو إسانيتي موبقا أدام فقينيا ولتوان إسان كاليس تقول لدين جرو أدام فقينيا تاسفن موبقا جتون أدام فقو جتو بعدي موبقني كوني يوكا لغا guddaa ka gadi fagoo ka rabbiin jidduu warra isatti amanee fi warra kaan addaan baas yookaan ammoo warra kafaree fi warra waan kafaran san gabbaran jidduu kaahe rabbiin mawbiqni kun isa jedhan gaafa kana mawbiqni kun isma makaan taha jecha gaafa kana. اسم مكان ته يوكان أما موبقا جتشون معنى نساء أي حاجزا حاجزا جدو قردو إساني تاثف نجتشا يوكاني وجعلنا بينهم موبقا حلاقة تاثف نجتشا. ورأى المجرمون النار ور بديد لبسن إبدني أرجن فظنوا نيقنسن أنهم مواقعوها إبدت دربمني كيس سيني جتشو يقنسن ولم يجدوهن أرجن عنها إبدرة مصرفا وإنسان ديبس تقول لين أرجن أقدر تهرمني إبد جهنم التسوتانية درسي تنتارا ويتستيت الأبنو. نشكر الله سبحانه وتعالى على آلائه العظيمة وعلى نعمه الجليلة. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله.